مرچی روچ نام بجن۔ دروت دراہ باتے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ آروسی دیوان کہ بنت گڑا بازیں مردمے مچ بیت پہ گشندہ ءِ گوشدارگ ءِ واسطہ۔ ہمے مچی ءَ کسے ءَ را سوت یا کہ گشندہ ءِ اسٹائل دوست بیت گڑا آ گشندہ ءَ را زرشانی کنتیں و چہ گشندہ ہمے لوٹ کنت کہ آ گشندہ دیوان ءَ آئی نام ءَ بگپتیں۔ ہمے درگت ءَ سوشل میڈیا استاد کیر جان باکری ءِ ویڈیو کلپ ءِ ہواری ءَ یکے ءَ پوسٹے کتگ کہ انگت گشنت کہ مئے گشندہ پرچا لٹ ورنتیں۔ اے حساب ءَ کجا لٹ نہ ورنت کہ یک کسانیں بچکے ترا زرشانی کنت، تئی لوٹوک انت، ترا گوش داریت، ترا عزت دنت، تو پہ ہلوت گوشیت کہ منی نام ءَ بگر، بلے نام ءِ گرگ ءَ جہندم سیاہ، تو آرا پوریں دیوان و سنگتانی دیما رسوا کنے۔ باید انت کیر جان باکری چو مکتیں، بلے جہاں تک منی ہیال انت کیر جان ءَ ادا میار نیستیں۔ چو کہ بازیں مردم استنت کہ لوٹنت کہ ہر بند و ہر سوت ءَ گشندہ آیانی نام ءَ بگپتیں، چو کہ ممکن نہ انت۔ بوت کنت کہ من غلط ببیں، بقایا شما اے ویڈیو کلپ ءَ وت بچارے و اے پوسٹ و اے ویڈیو کلپ ءِ بارہ ءَ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک و شیئر، چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ دریا جان منتوار۔ اللہ بالا تو منا بگیرے۔ براتا، ما سجے روچ نام بجن۔ منی براتا کشتگے۔